کے آئے ہو، مالک اپݨی بارگاہ اچ منظور تے مقبول فرماوے۔ بھائی مظہر عباس دا پرخلوص اہتمام، لنگر و نذر نیاز پھوڑی وچھائی، 12واں شہنشاہ اپݨی بارگاہ اچ قبول فرماوے۔ جتنا جتنا جناب دے ذہن اچ سرکار آل محمد دا مقام بلند ہے، اتنی بلند تر صلوات۔ اللہم صل علی محمد و آل۔ بس ہک مسدس پڑھداں، اس دے بعد ہک دا ہک بند۔ نبی نے آکھیا، حقیقی مالک دعا وچیندیں تاں میکوں ݙے چا۔ بسم اللہ کر، آغاز مجلس ہے، تھک کے نہیں سݨنا، دعا کرݨی ہے بھائی فیصل عباس، پیر الیاس شاہ جی، سید بادشاہ، دعا کرݨی ہے۔ نبی نے آکھیا، حقیقی مالک دعا وچیندیں تاں میکوں ݙے چا۔ علی نے آکھا، بہادری تے شجاعت وچیندیں تاں میکوں ݙے چا۔ حسن نے آکھا، میݙا اللہ رضا وچیندیں تاں میکوں ݙے چا۔ حسین نے آکھا، صبر دی جیکر ادا وچیندیں تاں میکوں ݙے چا۔ خدا نے آکھا، جے چاہو منگو گھنو، کیوں جو قدر شناس ہیوے، مگر میں توں وفا نہ منگو، وفا دا وارث عباس ہیوے۔ مل کے ٻولو حیدری۔ بس فضائل اتنا کافی۔ یا علی، یا علی۔ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ مسلماناں، جݙاں وسدے آئے، بھائی فیصل عباس، کݙاں مدینے والے سید وسدے تاں ہن نا، وسدے ویلے کوئی سوالی سیداں دے بوہے تے آویا، منگدا کجھ نہ، آیت تطہیر پڑھیا، میݙیاں سہݨیں سمجھ ونڄے نا، بوہے تے کوئی سوالی آ۔ چاچا، 10 محرم دا ݙینہہ ہے، ڈھلی ہوئی دیگر ہے، ٻچڑے ٹر ڳئے، خون اچ نہاتا ہے، جگر اچ اکبر دی موت دا درد ہے۔ بھیݨیں دا بوہا ہے، کمر وانگ ضعیفاں دے جھکی ہوئی ہے۔ معرفت ہک لفظ آکھاں، ایݙا زخمی ہے، سڄے دی ہوا کھٻے لنگھ ویندی ہے۔ بسم اللہ کرا، کوئی بات نہیں، بسم اللہ کرا چل، بسم اللہ کرا، کوئی بات نہیں۔ ایݙا زخمی ہے، سڄے دی ہوا کھٻے لنگھ ویندی ہے۔ آیت تطہیر پڑھیے حسین۔ بی بی آہدی، اماں، اماں، جݙاں میں مدینے اچ وسدی ہم، سوالی آندے ہن، یا آیت تطہیر پڑھدے ہن، اساں سمجھ ویندی ہاسے کوئی سوالی آ ڳئے۔ اماں، ہݨ تاں میں اجڑ ڳئی ہاں، میݙا بچہ کجھ نہیں۔ اماں، سوالی کوئی ایہو جیہا ہے جیڑھا میݙے بوہے دی عظمت ڄاݨدا ہے۔ اماں، پتہ کر آؤ کون سوالی ہے جیڑھا ایݙے اوکھے ویلے ساݙے بوہے تے منگݨ آیا ہے۔ بھائی فیصل دائی آئی ہے، ݙٹھا ہے، جلدی دے نال واپس ولی آہدے، بی بی، اجڑ ڳئی، زخمی بھرا بوہے تے پنݨ آیا ای۔ بی بی آہدی، اوکوں ونڄ آکھ ٻاہر کیوں ودا رکدا ہے؟ جے تیݙی فوج مک ڳئی ہے تاں بھیݨ دی فوج حاضر ہے۔ سید آہدا، میں اندر نہیں آوݨا، میں ݙاڈھا زخمی ہاں۔ بھیݨ جیڑھی میں حسین دی حالت ہے، ایں حالت نال اندر آیا، میݙی کوئی پردہ دار مر ویسی۔ غریب آہدے، ٻیا کوئی مویا نہ مویا، اوہا ضرور مر ویسی، جیکوں میݙے سینے توں سوا نندر نہیں آندی۔ اندروں ہولے آواز آئی، بابا، بابا اندر لنگھ آ، جے توں آکھسیں تاں میں روساں ای نہیں۔ مجروح تصویر امامت دی، جݙاں وی چوی خیام دے آئی، کیڑھی حالت ہے، کمزور کمر وا، مغموم نظر وا، آوے شکل غریب بݨا۔ سئیݨ فرمایا، تھک پیا ہوسے توڑے، بسم اللہ۔ سلسلہ کراں، کوئی ٻال نہیں، لکھ واری آکھاں۔ سئیݨ فرمایا، تھک پیا ہوسیں توڑے ہݨ تاں کڈھ گھن ساہی، پچھے نال ای آرام دے او، ہے او سجدہ ݙیویں او۔ سئیݨ فرمایا، تھک پیا ہوسیں توڑے ہݨ تاں کڈھ گھن ساہی، پچھے نال ای آرام دے او، ہے او سجدہ ݙیویں او، مظلوم مسافر بھائی۔ عظیم عبادت ہے، صلوات اچی آواز نال پڑھو۔ دعا ہے وارث زمانہ توڑا ٹرائے۔